ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان المبارک کی آمد ہے۔ دل کو منور کرنے کے لیے احادیث پاک رمضان المبارک اور قیام اللیل کے حوالے سے اس کی فضیلت ہے۔ قال النبی صلی اللہ تبارک و تعالی علیہ وسلم من صام رمضانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه قال النبي صلى الله عليه وسلم من قام رمضانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه قال النبي صلى الله عليه وسلم الصوم لي وأنا أجزي به وفي رواية أنا أجزى به أو كما قال عليه الصلاة والسلام۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔